بگیرد، شاید دعای مادرت زهرا بگیرد، شاید دعای مادرت زهرا بگیرد. اعوذ بالله من الشیطان اللعین الرجیم. بسم الله الرحمن الرحیم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم حبيب إله العالمين أبي القاسم المصطفى محمد صلى الله عليه وآله وسلم وآله الطيبين الطاهرين. أما بعد، قال الله تعالى في محكم كتابه المجيد وفرقانه الحميد: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. خداوند متعالی بارگاهینو لاکھ لاکھ شکر بد د ذات پو بسی یا نغا دی زحمل زو ندرسے یا تھک چک فی تمام آسمانی اور زمینی بلا کو نچھلنا صحیح و سالم یا سے دی زحمہ زو ندرسے تھک فی خدای بارگاہین دعا بد ایام دعائن، ایام استغفارن، ایام استجابت دعائن خدای بارگاہین دعا بد پاک پروردگارا غی رگل سون پی مرحومین کل یا مغفرت شزبس یا اللہ، غی نسبونا یا بخشش شزبس یا اللہ، دل سحمل زوبینو توبہ بھی حد پی غیل توفیق شزبس یا اللہ، غی رگل سون پی مرحومین کن کربلائی شہدان سے یا محشور بس یا اللہ، خدا یا غی مریض کن لیا شفاع عاجل شزبس یا اللہ، ملت مسلمہ لیا سی فتح الظفر شزبس یا اللہ، نمزیہ امام فی حق پہ ظہور پہ یہاں تعجیل شزبس یا اللہ۔ عزیزان محترم کن، برادران عزیز، غسی موضوع پولا شروع بیو پچ دنلا شکریہ ادابت ہدایت ٹی وی اراکین کنی کھوئیں سرپرسی نکھرے کارکن کنی نکھرے خصوصاً د جوان کنیا کہ دی پروگرام پینو پیش قدمی بسے کونسی زحمت بسے دل زحمت جگو بھی ہنگیل دعوت من فی دی پروگرام پو دوسری وقت پینو ثامن الحجج علی ابن موسیٰ الرضائی فی حق پہ یا ننگی وگیدی رسیڑ گلفو عالم آل محمد امام رضا علیہ السلام فی حق پہ بارگاہین نشر گوینیت پن غیا گا اما یتی بارینو دعا بینیت نائب زیارایت خدای بارگاہین دعا بت دل سحمل زوبینو اون سے اتنگا مالا دی خوجو بھی زیارت نصیب سون شکزرے۔ عزیزان محترم کن، یعنی موضوع پوین ماہ رمضان و امام زمان علیہ السلام، ماہ رمضان المبارک یعنی قرآن نگاہینو چکلتاس زرزسناری قرآن سامی دیسی یعنی بیان بد دل سحمہ روزو بھی دل سحمل زو بھی دی عبادت پو بھی حکمت پو قرآن مجیدین خداوند متعالی سورہ بقری 183 یعنی نمبری آیوبینو خدا سے کسحل بیوت یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام لے ایمان کیوں بھی مسوں دی روزوں کھتی کھا خداوند متعالی سی واجب بیس دچی کما کتب علی الذین من قبلکم کتاب پا دنیت پیت پی مخلوقات کنی حصہ خداوند متعالی سی واجب بست پیا جو بھی چھلنا جو کو آگوت یاننگلا کہ جو سمن مخصوم اومد دی روزو غتی حصہ واجب بس پنزرے نا بلکہ دنیت پی امت کنی حصہ خداوند متعالی سی واجب بست پا
और दी रोज़ों वाजिब बस्पेंट पी यानी हिकमत पर खुदावंद अली आला से कसल मौत चा दी रोज़ो चुफ़ो इबादत पो यानी वाजिब बस खुदा से कसल मौत लअल्लकुम तत्तकून ताकि दी रोज़ो दुखी वजह से खितांग शायद जुल्लुख चन की गज़रे बा तक़वा की गज़रे बा ईमान की गज़रे खुदावंद मुतआल सी जी रोज़ो की दिखा वाजिब बस अज़ीज़ान मोहतरम कुन जवानान अज़ीज़ कुन अवस्त्रीमुं सईब्यस को शिशव्यस दिल सहमल जोवी दिछो यानी रोज़ों दिछो इबादत पो तक़वा नदरसे जुल्लुख नदरसे यान सिदुक पोइत पी खुदा यान अल तौफीक शज़बशिक अज़ीज़ान मोहतरम कुन अगर यानंगा या अगर यानी नु तक़वा उनसर जस्नारे दी तक़वा पो भी हंस के यानी रोज़ क़ियामत जगई यानी द कब्र प आबाद बत अगर यानी नु तक़वा युद्र जस्नारे अगर यानंगा से ब्यायत पियानी अमल कुनगामा यानी रोज़ी न करे हजी न करे उमरी न करे ज़काती न करे खुमसी न करे तमाम इबादत कुनगामा अगर तक़वा नदर से अंजाम क्यों ज़र जस्नारे या नंगला दी दुनियाई साथ साथ आखिरत या नहीं आखिरत पुस आबाद गुत या नहीं मौलल मुवहिदीन या नहीं चस्पन इंचनर यल्फो आगा अमीर अलमोमिनीन फ़िहक़ बारीन बयान बत यो फरी अज़ीज़ान मोहतरम कुन कब्रिस्तान कोफ़ीना शख्स नियत पोहला अली फ़िहक़ पुसी द कब्रिस्तान युत खन कुल खिताब बेंची मौलाई फ़िहक़ पुसी कसल मुअल्तुस तक़वा पुसी या नंगला साम से फ़ायदा में नज़र बैत पो या नंगा दी दुनिया पे नू दुख पो फेमेन दी दुनिया पे न गुइन सोफ़ी सूरत पे नू या नंगा सी या नहीं आखिरत पो आबाद ब्यागुस या नहीं आखिरत पो दे वक़्त पो थुनमेन पो आबाद गुएमेन जब तक या नंगा से अंजाम क्यों मैत पी दे इबादत कुन तक़वा नदर से अंजाम क्यों समत पा अज़ीज़ान मोहतरम कुन मौलाई फ़िहक़ पुसी या आखिरत रुल्ला इशारे बेंची कसल दे कब्रिस्तान कुनी नियत खन कुल खिताब बेंची मौला सी कसल मव्यूसा या अहल दियार मौहिशा या अहल वहदती या अहल वहशती अंतुम लना फ़रतुन साबिक़ व नहनु लना तबउन लाहिक़ ज़रिन कसलमून क्यों सन जुकपा हरी यानी ले वहशत नागी युत खन कुन ले तनु तन्हा ज़िंदगी बेन युत पिशम्यूं ले जुल्मदिंग यानी दी ठोप कब्र पेनू ज़िंदगी बेन युत खन कुन अगर ची खिदांग आया पत दुन लसोंसत आया से खिदान से थुक पिन और मौलाई फ़िहक़ पुसी कसलमून क्यों सन जुकपा खरी व अम्मद दूर फ़क़त सुकिनत व अम्मल अमवाल फ़क़त क़ुसिमत व अम्मल अज़वाज फ़क़त नुकिहत ज़रिन दी खुतबो लैन वंग मौलाई फ़िहक़ बदी कसल कुन लैन तुलानी उतना शाहिद मिसाल फरीदी जुमले खिदमत नू बयान बत अज़ीज़ान मोहतरम कुन यानी मौलाई फ़िहक़ बस जुकपा करू खुरी असहाब कुन खिताब बिन जगसल मौत अगर दिशम्यूला अगर खुदा से लव उदिना अगर इजाज़त मिन सदसुग न करता मुद पी हतमन खूसी यानंग अज़र बिन पा हतमन खूसी यानंग पयाम मिन पा यानी हस्के रोज़ क़ियामत जगला खुश बेन पी चीज़ पो चिंजर जस्नारे इन खैर ज़ात अत्तक़वा बेहतरीन ज़ात तोशो हस्के यहाँ नंगल खुश पी चीज़ पो चिंजर जस्नारे तक़वा इन जुल्लुह पो इन अज़ीज़ान मोहतरम कुन पस दी तक़वा पो भी लेन वहाँ अहमियत सुख अज़ीज़ान मोहतरम कुन दिन पर क़ुरआन निगाह नू यानी रोज़ो चोफ़ो दी छो इबादत पो भी फ़जीलत अज़ीज़ान मोहतरम कुन अब या नंगा क़ुरआन सामी दी बाल्ला या नंगसी सुन्नत हवाली है चिख्तस नारे या नंगला पैगम्बरी फ़िहक़ पे कलाम कुल्ला पैगम्बरी दे नूरानी कसल कुल्ला या नंगला तायत पे ज़रूरत युत पैगम्बरी फ़िहक़ पुसी शाबान आखिरी जुमईनु मौलाई फ़िहक़ पो पैगम्बरी फ़िहक़ पो यार मेंबरी है शख्स पैगम्बरी फ़िहक़ पुसी चिकसल मौत दिल सहमल जो भी मुकाम न मंजिलत बयान बिंची इन्नहु अय्युहन्नास इन्नहु क़द अक़बल इलैकुम शहरुल्लाह बिल बरकति वर रहमति वल मग़फ़िरह आगाह दुख बसों लेम्यूं पता है तुम्हें
چیل زی چیزی کتان دون بسد ضربه بو دنیل سهمل زی چیزی کتان دسه دون بسد ہے دل سهمل زو چین زرزس نهاره دل سهمل زو برکتنا رحمتنا مغفرتی ہے گانسویت پیل زیین یعنی انفاسکم فیه تسبیح کتان سی پیومیت پی یعنی ہیش کن تسبیح ان ہے چونکہ روزی نیتی کھا وقت کی انسانی سی ہیچ کھان تھن منیم بو خدا سی دے ہیچ کن لا یعنی مقام منت منزلت منت شرف منت اور پیغمبری فی حق بسر گسکت کا سلوی منچی آنا غلا بیان بس پیغمبری فی حق بسی کتان پتا سنگ دل سحمل زوبی مقام و منزلت بو کتان فیومیت پی ہیچ لتھن چد دل سحمل زوبی نو تسبیحن و نومکم فیہ عبادہ کتی دی تامیت پی نیت پس عبادت چونکی کتان سی نیت روزی حالتی کتان نیتانیت عزیزان محترم کن دہنا پیغمبری فی حق بسی کا سلوی و دعاؤکم فیہ مستجابہ کتان پتا سنگ دل سحمل زوبی مقام و منزلت پو چن ضربیت پو دل سحمل زوبی مقام و منزلت کو نشلن چک دوین کی کتا سی گان دعا چی مبن مبس بس پی صورت پی نو خداوند متعالی سی دل سحمل زوبی نو کتی بس پی دعا کن مستجاب بین عزیزان محترم کن پس دل سحمل زوبی نو یانا غسی سعی بیوس کوشش بیوس دل سحمل زوبی نو سون فی حساب پو نمزیح امام فی حق بے تعجیل ظہور فریانا غسی دعا بیاید پی امام زمان فی حق پہ یعنی امام زمان فی حق پو غیبی پردین و شخصیت بو احلا یعنی جی میکھا لینی جوان کن لینی امسلمون لینی جوان ان میں پی کا گفونوں مؤمن کن مسلمان کن غیدان دعوت فکر منت خصوصاً ہدایت ٹی وی سنابی آیت پی مؤمن کن لا دے جوان کن دعوت فکر منت خصوصاً افطار وقت بتھن مونیم بو خداوند متعالی سی فرشتوں لخطاب بنچی فخر بنچ کا سلبوں لیں فرشتوں تھوم مرنگی دی یعنی جوان ان میں پی دی نی بندولا کھوری جوانو بھی کنٹرول بسے کھوری جوانو صرف بسنگی راہینو کھو روزہ دکسد دوسے دی وقت پینو کھوسی روزی افطار بینیوت افطار پو کھانگ کھانگ نی خلیفہ نی جا یعنی نسی خلیفہ قرار تانفید پی پیغمبری جانشین امام زمان حضرت مہدی یعنی من تحلن چی کھویف حق بے ظہوری بارین دعا بنچ کھوسی کھری روزو ٹھولن ید خداوند متعالی سی یعنی افتخار بت عزیزان محترم کن دی وقت بینو امام زمان علیہ السلام فی حق بو غیبی پردین و شخصیت پو احلا یعنی جیمی ہیت پیت پی وظائف کنی چھلن چک دوئن کے امامی ظہوری بارین و دعا بی آیت پو عزیزان محترم کن وقتی کی یعنی اسی امامی بارین و دعا بی اوننگم بو امام علیہ السلام فی حق بسی یعنی بارین و دعا بتزرد اللہم ارزقنا توفیق الطاعہ خدایا غیشی اونلا یعنی سی کون خدای اطاعت بیایت بی یری اطاعت بیایت بی آن توفیق شزبس ہے خدایا غی اللہم ارزقنا توفیق الطاعہ و بعد المعصیہ خدایا غیشی اون یہاں سے گناہ کنی چھلنا گناہ صغیروں چھلنا گناہ کبیروں چھلنا اخلاق رزیلوں چھلنا خدایا یہاں غیشی اون دور یق ہے حتیٰ کہ دعا بن کیوں سنجوک باہر کا سلمت خدایا غیشی دے سبق ضربیت پی متعلمین کن لا یعنی سی رغبت شزب شوق شزب زر امام علیہ السلام فی حق پسی یعنی بارین دعابت عزیزان محترم کن اونگا گوا دعا بیا یعنی دعا کن چا مستجاب گوئے من جبی علائلیت عزیزان محترم کن یعنی نسی باز ہم دعا بیوس یعنی اخچس پنرین چنیر گلفو دی دنیای نو شوح زرے امامی فی حق پہ بارینو دعا بیایت پو یعنی خواجب ان عزیزان محترم کن خصوصاً یعنی نسی صلوات تامون یمبو یوفری یعنی علماء کو نسی ائمہ معصومین نسی کا سلوات وقت کے صلوات تامون یمبو اللہم صلی علی محمد و آل محمد ضربون یمبو لازم ان وعجل فرجہم سے ضربیت پو وعجل یعنی تعجیل چھلنا تعجیل معنی پو چند رزسنارے یعنی نسی ضربال
دین انده چی دعا بی خدایا غی نمزیه امام فیق به ظهور پو یا شهمو بی ضرورت پو مراتین بس یا نغسی نامیس سلوات تحضر زسناره دی وعجل فرجه من دی جملو یا نغسی سوق عزیزان محترم کن یا نگی مجتهدین کنی چلنا چک وقتی که نجف اشرفی نو کوئی فیق پو زیارت لگونیم بو نمزیه امام فیق پو زیارت لمشرف قد عالم خوابین یا عالم مکاشف هادینو امام زمانی فی حق بخدمت لتوند مشرف قد گونیم بو امام زمانی فی حق بسید مجتهد بولا پیغام من انچی کسل منسوگله مجتهد یعنی سی غیش اون تک سونسنا نی یعنی غی امام زمانی غی مهدی فاطمی دی پیغام پو تنچک مولا یری پیغام پو چی جزر بنا امام زمانی فی حق بسید کسل بیوند غیش اون لنگی پیغام پو دوید کن غی اپوچو سالار شهیدان سید الشهدا غی اپوچو ابا عبدالله الحسینی سهم قبری که اونسنا کون سی مختلف دعا کن بد سوس دعا بد خدای غیل اولاد من جزره سوس پنه من زره سوس ریاست من زره سویانچی به هر حال کون دیگه اونسنا مختلف دعا کن بن قد ولی لحظه چی فری کن لینا کم افراد کنی سی نہ امام زمان فی حق پہ بارینو کون سی اصلا دعا گام بیامد کون زر دل سحمت جگو بھی کہ تن فو اغلا نہ امام زمان فی حق پہ بارینو سے دعا بھی زر عزیزان محترم کن یا نسی وقتی کہ امام زمان فی حق پہ بارینو دعا بھی انہیں وہ امام سا یا نہیں بارینو دعا بت یا نک ہنگ دی دنیا پہ نو امام زمان علیہ السلام فی حق پہ دعائی بدول یان انگا زندیت بین بیمنه رزق الورا یان انگا سی رزق زینیت نسا امام بدول اللہ و بی وجوده ثبتت الارض والسماء دی نمپنا دی سو اگر ثابت یونا قائم یونا اگر لس یونا دنیا یان انگی خچسپن رین چنر یلپو امام الزمان فی حق بدول اللہ عزیزان محترم کن یوان علماء کنی سے بیان بد امام الزمان علت مبقیہ علت موجودی فری یعنی موجودی فری یعنی لازم علت موجودہ دی علت پل زرد کہ پیغمبری فی حق مثلا پیغمبری ذریعی کا دی دنیا پو وجودی اومسوں اور پیغمبری فی حق پو سی دی دین پو دی اسلام پو وجودی کیوں پی صورت پینو دی دین پو سسترون کھنچ دوک پو گوس دی دین محافظ چی صدوک پو گوس اور دی دین پو سترومیت پی شخصیت پو سوین درزسنارے علت موجودی فری علت مبقی سے ضرورت علت مبقیو سوین درزسنارے امام زمان علیہ السلام فی حق بزاد وجود پوین عزیزان محترم کن امام علیہ السلام دبی جگت دی علت اس کی بارین و بیان بد علت موجودن علت مبقیین و سبقی یعنی سنخیت صدوق پشرتین چوخ ہم چنانچہ پیغمبر علمی نو کمالی تھنیت پنچوفو امام زمان سا علمی دے کمالی کا تھندوک پگوس یعنی پیغمبری جانشین کن سا علمنا فضلنا کرامنا تمام شرفی نو آنچ خوباں ہمہ دارن تو تنہا داری پیغمبری نو یعنی اے پیغمبر کنیت پی تمام صفات گاما آنچ خوباں ہمہ دارن تو تنہا داری تمام پیغمبران کن گامیت پی صفات پو یا نہیں پیغمبر سینویت یا نگا سلطہ زرزسنارے یون صفو یعنی پیغمبرینیت پی تمام صفات کن گاما سے امام زمانینیت عزیزان محترم کن علمینیتوس فضلینیتوس فصاحتینیتوس بلاغتینیتوس نورانیتینیتوس وجودینیتوس تمام رفتار و کردار گامینو تمام صفات حمیدینو یعنی اللہ مثل پیغمبر سونستونت امام زمانی فی حق بزاد وجود پو عزیزان محترم کن دل سحمل زووی یعنی نسی لحظہ بلحظہ غنیمت شس اور یعنی نسی دعا بیس دیخ چسپن رین چنی خجو دی دنیای نو شخ زرے اور شخ زر زسنارے کھری وجہ سیکھا واشرقت الارض بنور ربها دوی تعویل پسا خصوصا اہل سنتی دے عالم پویا کہ حافظ قندوزی سی بیان بد ایمہ معصومینی چھلنا یعنی
إمام الزمان في عقبود الدنيا يعني غيب پردين شخصيت يعني عقيدة دوين إمام شخصيت غيب پردين خدای حکم کا خدای حکم بگونیم بو خدای اذن کا ظهور گوین اور دنیا بکری نوری کا يعني گامن عزیزان محترم کن يعني اسی دعا بس لچبجي گام الزوت عدلی خنمی کا گام وخرنست ظلم بغض و حسد گانست عدالت سکام وخرنست نا خدای بارگاه دعا بد پاک پروردگارا نئی دل اہم پروگرام پو يعني تشکیل تافید بھی ہدایت ٹی وی والی يعني ہدایت ٹی وی اراکین کننا سرپرست کننا جوان کننا علماء کننا سوچی سی دی برناموں بین دی پروگرام پینو لس بینیوت زرزس نارے لحظہ بلحظہ خدایا کن عمر کنینو یہاں سے برکت شزبس یا اللہ خدایا ملت تشیعولا یہاں سے فتح و ظفر شزبس یا اللہ غیا گامی مشکلات کن یا حل بس یا ارحم الراحمین باس ہم یتی یعنی مما مٹائم لنس اسی معذرت خواہی بت یدن گامینا اور یدن سا علماء کنی نکرے دانشمن کنی نکرے مؤمن کنی نکرے یعنی گنمل انگسی التماس بت المؤمن مرآت المؤمن مؤمن مؤمن آئینہن اتنگ ای آئینہن اگر گا قسمی اگر ضعف چیود نارے کمزوریت زرزس نارے ضرب لکسینو اور گا قسمی پھبلنینو اگر گا قسمی مشکلات چیود زرزس نارے ادان سے بالکل ادان حقیت ادان سے غیلا یعنی بیان بیائید بھی اور خدای بارگاہین دعابت خدایا غیا گاملا امام زمانی فی حق پہ ولایت پسنی لکھرے ایموی یعنی مودت پسنی لکھرے دنیا دین ہگوات پیان توفیق شزبس یا رحم الراحمین خدایا ملت مسلم لا تشیع ہر جگی کا مظلوم سنسیت خدایا یا انکھون لا خدایا فتح و ظفر شزبس یا رحم الراحمین خدایا پاک پروردگارا غی بلتستان لا یہاں سے انشزبس یا اللہ بلتستانیت بشیعون یری حب زمانی یا اللہ خدایا دنیای نو گا جگہ چیخا شیعہ مسلمان اگر ید زرزسنارے مسلمان کن خصوصاً اتفاق و اتحاد دو پیان کن توفیق شزبس یا اللہ خدایا غی مراجعین اعظام کن یری حب زمانی یا اللہ خدایا غی علماء کن یری حب زمانی یا اللہ غی مرحومین کن شہداء کن کربلائی شہداء سیام محشور کو چکی یا اللہ خدایا پاک پروردگارا خدایا غی مریض کن لیا شفای عاجل شزبس یا رحم الراحمین خدایا پاک پروردگارا مما امود سے سفر کنی نیت کھوں سفر کنیاں بے خطر قرار تو یا رحم الراحمین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.